ساحر یک انتہائی آنسٹ اور ایمانداریں مردمے بیتا۔ انجمن یک واقعہ کسانے نیشیں کہ اچھا، اے جو فیس گرگے ٹائم بیتا، چندہ گرگے، گڑا ما ای کشا نشتیں اسسٹنٹ۔ ما جوائنٹ سیکرٹری بیتگاں انجمن ءِ، گڑا من بیگاہ میں ما دوئیں بیتگیں۔ اور رند منا چہ رند دو گوار بیتگاں، چہ مرتگاں۔ پدا من برات مولا بشکے، پدا رحیم بیتا وفات کو، پدا کریم میں، پدا نور، ما ہم کہ ماتا تے چار کتاب وانگا بیتا۔ کتاب وانگا بیتا، گڑا یک کتابے دست کت۔ یاد کہ کتاب درست علی کیسر ایر بیتگاں۔ ہما کتاب ضرورت بیتا، ہما کشتگی، آ ونتگی، آ ایر کتگی، گڑا دومی کشتگی۔ ساحر اکرم چی نہ بیتا، چو مطلب بے ترتیبی نہ بے بیتا۔ ترتیبی آئی کرا نہ بیتا، آئی ذہن ءَ کدی نہ بیتا، آئی گپانی تہا ترا را گندگ نہ بیتا۔ ہمے وڑیں آئی دروت ءُ درہبات شرپمند چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ ءُ سلامت بات ات۔ شرپمنداں، اے جاگہ کہ شما گندگا اے مراد ساحر ءِ لوگ ایں، ہمے جاگہ ایں کہ ما اتکگیں۔ گوستگیں مراگش شما چارتگ ات کہ ما مراد ساحر ءِ زند ءُ ازم ءِ باروا چہ واجہ حسن علی حسن ءُ آئی ءِ، مراد ساحر ءِ بزاں بانکیں جنک جمیلہ مراد ساحر ءَ گپ ءُ تران کنگا اتیں ءُ اے گپ ءُ ترانانی سلسلہ ءِ رد انگت ءَ برجاہ انت۔ گڑا بیا ات گوں ما ہمراہداری بکنیں۔ ما شمارا بگوشیں کہ مراد ساحر چونائی ءَ شے زنگی نگور ءِ جاہمنند بوتگ، ہمودا آئی ودی بوتگ 927 ءَ۔ کسانی ءَ لڈ ءُ باری کتگ ءُ کراچی ءَ اتکگ ءُ ہمے میتگ ءَ نندوک بوتگ۔ پاہار چیال مراد ساحر ءِ نامداریں کتاباں، گرمیں ساہگ آئی آزمانکانی کتابے ءُ بشکن منی پریاتاں آئی ءِ کلیاتیں کہ چاپ ءُ شنگ بیتگ ات۔ مئے گپ ءُ ترانانی رد برجاہ انت، گڑا بیا ات گوں ہمراہداری بکن ات۔ اے شعریں کہ دلسریں ساچاں کہ نیادانی رونت، واب ہم نرمیں نپادانی رونت۔ ہر کجا کشی سرا سہب سمین، بو تئی مسک و زبادانی رونت۔ سرکگیں ڈن ءَ وفا ءِ گولگا، زور آٹی دنگیں پادانی رونت۔ و ہر گوزوکیں ساہتانی پجیا نقش ہم زرد ءَ چہ یادانی رونت۔ یادانی رونت، ہاں۔ تو اے ساحر صاحب ءِ اے ناکو ساحر ءِ رائٹنگ ءِ یا دزنوشت ایں کہ شما ایشی گندگا ئے۔ اے آئی ءَ ہمے کاگدانی سرا وتی شعر نبشتہ کتگ ءُ اے آئی ءِ جنک بانک جمیلہ ءَ پاریزتگ۔ وہدے ما آئی ءِ کستیں لائبریری ءَ چارگا اتاں، حسن گوشگا ات کہ آئی ءِ چکاں اے لائبریری، اے کتاب انچو دوست انت کہ آئی ءَ دل نہ بنت کہ اے کتاباں کسے ءَ بدیاں یا لائبریری ءَ دگہ جاگہے ءَ ایر بکننت۔ و اے ریکارڈ بانک جمیلہ ءَ کستیں وتی کرا انچو پاریزتگاں و ہما وڑا ایر انت۔ مطلب، آئی ءَ اگر کارے دستا زرتا، آ توری کجام ہم کار بیتا، آ بس نفاست سرا، صفائی سرا، ایمانداری سرا کستیں آ کتگی عمل، آ کار۔ اے ساحر ءِ مطلب عادت، آئی فطرت بیتا، تہا چے انچش بیتا۔ مثال کے طور پر تو آئی ءَ را آپے داتا۔ چکاں گوشتے آپے بدے، آیاں گلاسے آپ دا۔ آپ وارتے اگر نیما آئی ءِ تن کہ چی بیتا، طلب پورا بیتا، گڑا چونکہ ہم نیم آپ کسیں ایر کتگ، آئی دپ گتگنتے۔ ہما وقت تک داں کہ دومی رند پہ تنا نہ گتا، اگر تنا گتا کجام ہم جاگے نشتے بیتا، گڑا مرد چکاں نشتے فلان جاگے کمو آپ ایر ہمیشاں بیار۔ واہ۔ اے آپ نریتکا ضائع نہ کتا۔ ما چچو عظیمیں مردم ہے۔ اے چو۔ اشی عمل من دیتگاں، باز منارا مطلب مرچی تک پدا چوشیں مردم بی ظاہر دنیا تہا۔ اے مطلب آئی شخصیت ذاتی چیزاں کہ تو حسن اے آئی ذاتی چیزاں۔ کنگ ءَ، بلے ادبی حوالہ چونکہ گلیمار ءِ بچار ادبی چاگرد ءِ رودینوک ورنائیں نسل ءِ تہا شما ءِ ڈاکٹر رحیم مہر انت، تو ءِ واجہ ظفر کریم ءِ و اے دگہ شمئے سنگت بوتگاں۔ ادبی ماحول ءَ چاگرد ءَ گوں ساحر ءِ ہمگرنچی، گوں شمئے، شمارا ہمگرنچی ادبی حوالہ چون بوتا ساحر ءِ؟ ادبی نگاہ ءَ چون تو گندے؟ آئی کنٹریبیوشن چی بوتا؟ سر بچار، مراد ساحر کنی ہے، عبدالغنی نقش کنی ہے، گلیمار توکا، جی، جی، ظفر علی ظفر صاحب کنی ہے۔ جی ہاں۔ یا سنگیت و موسیقی حوالے ءَ کستے ہیں، واجہ عمر بلوچ صاحب کنی ہے۔ اشانی وتی شخصیت ءِ، وتی علم ءِ یک اثرے بیتا۔ مردم اشان چہ انسپائر بیتگاں۔ اے وقتا کہ ما ہوش سنبھالتا، سر چست کتا، تو ہمے مردمانی شخصیت ءِ اثر بیتا کہ ادا اللہ بخش قرار صاحب ءِ کہ استے ڈرامہ ٹیک اینڈ لٹریری فورم یک اشانی تنظیمی بیتا، اے آ ٹائما فعال بیتا۔ تو اشاں مختلف جاگہ، مختلف وقتا کہ استے پروگرام کتا۔ ما دیتا ساحر صاحب، ظفر علی ظفر صاحب، اشاں کہ استے اے پروگرام ءِ تہا شرکت کتا، گون بیتیں، گڑا ما گون بیتیں، گوں ما ہمے پروگرام چارتگا۔ اے حوالے چہ مئے سرا ہوں یک اثرے کپتا، مطلب ما نزیکی لوٹتا کہ ما ساحر ءَ چہ نزیک بہ بیں، ما ظفر ءَ چہ نزیک بہ بیں، ما عبدالغنی نقش ءِ کرا برویں بیائیں، اے ایشانی بلوچی چون وشیں، ایشانی شعر چکا وشاں۔ صحیح۔ تو ما یک مزنیں تعدادی ءَ مئے آ ٹائما کہ ما اسکول ءَ وانگا بیتگاں، من بیتگاں، رحیم مہر بیتا، نواز صاحب بیتا، نواز درویش اور دگہ بازیں سنگت بیتگاں۔ ما سک باز سنگت بیتگیں، گڑا ما ہمے فیصلہ کتگا کہ ما یک تنظیمے وت جوڑ کنیں اور شاعری ءِ چونکہ مارا شوق بیتا۔ آ تنظیم ءَ چہ رند گڑا اے واجہ کارانی کرا ادبی حوالے ءَ مئے نشست گڑا ساحر صاحب ءِ کرا اسپیشلی اور عبدالغنی نقش ءِ کرا، ظفر صاحب چونکہ ڈنا بیتا، ڈن ملکا، اشانی کرا گڑا مئے روا بیتا، بازیں وقتاں کہ استے مارا ہما موقع کہ رستا اشانی کرا نندگ ءَ، گڑا ما ہما چیز در برتگاں، ہما چیز سکتگاں، آیاں چہ یک سوالے بیتا مارا، ما آئی ءَ را جست کتا، گڑا مارا سرپد کتگے۔ و ساحر صاحب ءِ یک طبیعتے بیتا، یہ کتاب بے وانگا نہ آتا مردمانا، بلے مارا داتگے۔ اچھا، واہ۔ ہاں، یہ کتاب ءَ بزیر، شہ بوان، پدا ہمے ڈولا بیارے۔ ما ہوں ونتا، ایشی را پدا ہمے ڈولا آورتا۔ مطلب، آ ساحر ءِ یک طبیعت ءِ توکا یک چیزے بیتا کہ آ، مطلب، ساحر ءِ انچو کتاب نی ایر ایں دا۔ تو برو درو کتاب ونتگاں ساحر صاحب ءَ۔ یک کتابی توکا اگر تو منارا پیش داشت کہ یک کتابی یک تاکے چو کمکیا ہم مڑتا۔ واہ۔ مطلب، اے ہوں آئی ءَ نہ منتا۔ ما اگاں کتابے مارا داتگی من ونتا، گڑا اے چیزے ما خیال کتا کہ اے جاگہے مدری، ملڑی، اور اسپیشلی ہمے تاک کہ استے، آئی گوشتہ چہ تاک ءَ ملڑینے، دگہ کاگدے یا پیتے آئی پر بی، ہم آئی گونا چے بکنتے۔ یہ سلیقہ مندی ءِ یک کسانیں واقعہ ہستے، تو گوشے من ترا شیئر کناں۔ بالکل، ما نشتگیں پدا، پدا کہ استے مراد ساحر اور عبدالغنی نقش ءِ گیں۔ اچھا۔ اچھا، عبدالغنی نقش صاحب ءِ پدا طبیعت کہ استے آئی چہ بل چٹ جتا بیتا۔ ساحر اپوزٹ، تو اگر تو ساحر نہیں تا، تو عبدالغنی نقش صاحب ءِ وڑا اپوزٹ ءَ بچار۔ اچھا، صحیح۔ مطلب، ہمینچو آئی طبیعت ءِ توکا یک لاابالی ءِ، لاپرواہی ءِ، یک ملنگی ءِ کہ ترا عبدالغنی نقش ءِ توکا گندگ کئے۔ ہمینچو کہ استے آئی ترا ایشی الٹ کہ استے ساحر ءِ تہا ترا گندگ اتکا۔ منی خوش نصیبی ایش ما دوئیں دیم پہ دیم دیستگا۔ پل باز بوتا، یہ پل وتا آورتا۔ منی پتا پل آورتا نرسری ءَ چہ، منی پتا ہرچ قسم گلاب آورتا، اے جاگہ تو اوشتاتگ ئے، انگا بھی پوٹو مام بشک جنین کرا ایر بشکی ہے۔ انگور مئے لوگا بیتا، پمپیا بیتا، چخو بیتا، سیتا پل بیتا، لیمبو بیتا، ہر چیز منی پتا پل شوق بیتا۔ منی پتا اشتو پلا چی گلاب دوست بی، او کلرا چی آسمانی کلر گودے۔ ہاں، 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 ہاں۔ اے پتا یہ دوست بیتا۔ گود چونے گورا کنگے شوقین بیتا؟ گود ان من زبردستی پرماتا دبیا یک سال شو۔ نا، دبی ءَ شو، ابا ترا چونیں گداں گورایاں، ملیشیا نمونے گداں، چمپل برو جانا شود گداں مٹنا شو منی من شر جمو، من یک شو جمو، من جمیلہ نہ گوشت، یک شو جمو۔ ما ابا جانا چوشے نا، منی پت زیادہ شوق شاب نہ بیتا۔ شوق و شانی مردمے نہ بیتا، نہ بیتا، نہ بیتا۔ منی پت بے نہ بیتا چو شوق شانی مردم۔ میتگ ءِ توکا یہ سنگت کئے کئے بوتگاں کہ شمئے مطلب ادا لوگا شتگ اتکگاں، آئی گوں ہم نیاد بوتگاں، آئی گپ و مسکرا دیوان؟ سنگت یکے بیتا حاجی گپور، کاکا، چیئرمین حاجی گپور، کاکا حیدر، او حاجی امام بخش، ماسٹر امام بخش بیتا، ہمے لالا ظفر بیتا، ظفر علی ظفر، چھٹی اتکا گڑا مئے لوگا بیتا، شوتا اتکا سم وتی لوگا 24 گھنٹہ منی پت کرا بیتا۔ دگہ زیادہ منی پت مردم چین نہ بیتا۔ مردم کو زیادہ گدنے نند نے آلے چوشیں چیز۔ اگہ مردم تئی پہ میں نے اتکا نا، گڑا پانکی بھی نے بیتا۔ مثلا مئے روڈ سرا نی سبزی والے۔ گڑا ہمودا نندا نندا من گوشتا، ابا مردماں بیا۔ شے ما انچو شے انچو مردم بلے ہمو ہنگو نشتگا۔ چی بنائے نے، مانے شربتے گا آپ چائے من چکاں داتا، راہ داتا۔ ہاں۔ کدی چو مسکرا، چو چکانی نماسگانی گوما مسکرا؟ ایشی وتی نماسگ دل نہ بیتگا۔ او، مولا بشک جنکیا، اے من پت بڈا بیتا، وتی چوک نماسگ بڈا بیتگنت، سنبھالتگنت۔ او مارا بھی سنبھالتے۔ ہاں، تئی منتوار ایں بانک جمیلہ کہ تو مارا اے لتی یادگاریں یاد اتنت ناکو ءِ مارا گوشتا، ما آئی سرا گیشتر گپ جنیں حسن ءِ گوما۔ آئی بازیں یاد ہمگرنچاں، بازیں مارا معلومداری دنت تو ما آئی ہبراں دیما بریں۔ منتوار۔ اور یک روچے ما انجمن نشتگیں، انجمن ءِ گیٹ ءِ دیما عبدالغنی نقش پیداگیں۔ ساحر ءِ دیما یک رجسٹر ایریں، رجسٹر سرا یک کیش میمو انجمن ایریں، آئی سرا چندہ بوک ایریں، آئی کشا پدا یک اسکیل ایریں، اسکیل بالکل کشا کہ استیں یک پینے چو صاف صاف چو بالکل دیما سیٹ کتا ایر کتا۔ من گوشت نقش پیداگیں، من گوشت چی بچار شنگو چون کن۔ نقش اتک، نقش اتک گڑا ہمدا نشت لالا، آئی گوشت لالا ساحر ءَ را۔ لالا چون ئے، جوڑ ئے، وش ئے؟ لالا ءَ گونا گپ تران، ہمے گپ گپانی توکا کیش میمو چست کتے، چو چارتے، اینگو چگل داتے، رجسٹر چارتے، او چو بیتا، او آ بیتا، آنگو چگل داتے، پین آنگو، ادرو چو شنگ کتنتے نا۔ ساحر نے اینگو گپ ئے، او چوش بیتا۔ اچھا، آئی تو پدا نقشے یک عادتے بیتا، 2، 4 منٹ، 5 منٹ چہ گیشتر نشت نہ بیتا یک جاگہے۔ ادا نشتہ کمو ہبر کتے، پشت دگہ نیمگے۔ آئی طبیعت تہا یک انچیں اضطرابے، بے تاہیری، بے تاہیری تو محسوس کتا۔ ایک درو شنگ کتنتے، اشتی شریں لالا، من روگا آں۔ انچو پاد ات روگا لگے۔ روگا لگے، ساحر نی چو چارگا انت پشتا چہ داں کہ ہما گیٹ تک رسے۔ گوشے، گنی؟ چے لالا؟ گو بیا۔ آدم۔ ایشاں ترا توار کشی بیا مارا چشکاں۔ ساحر جملہ باز۔ میں گو، اناں لالا، چے بیتا نا؟ شو بیا ایشاں ہما ڈول کاں، ہما ڈول ایر تاں۔ گنی پدا نہ، نہیں، گنی کستر بیتا، آئی چی، آئی باز ریسپیکٹ کتا ساحر۔ نقش صاحب پدا ہما کتاب چے درو ہما ڈول ایر کتا، نی شر، نی برو۔ اے ساحر شخصیت لادے۔ وتی چک رحیم ءِ گوما ہمے وڑیں موقع کہ رحیم لوگا چہ دیرا کیت تو آئی ءِ گوما ہم منی خیالا ہمے وڑیں۔ ہاں، رحیم ءَ ایشی کہ ساحر صاحب کہ وہدے چیا چی اتکا۔ اچھا، ساحر ءِ یک عادتے بیتا کہ وہدے اتکا ڈیوٹی، کارا چی کہ وتی اتکا، گڑا پیسر پل چارتگ انت، کسا نقصان نہ آتگ۔ انجمن ءِ؟ نہ سر، ادے وتی لوگ ءِ۔ او، اے انجمن ءَ چہ بیتگ۔ اے لوگ ءَ سئیں پل بیتگ انت نا۔ انجمن و ہما ٹائم بیتا کہ ریٹائرڈ بیتا اودا چے۔ ہما ٹائم ءَ کہ استیں انجمن۔ اے ٹائم ءَ لوگ ءَ شی درو پل کہ بیتگ، پیسر اتکا پل چارتگ انت یک یکا، کسا نقصان نہ آتگ، کسی نہ سستگ، کسی چے نہ کتگ۔ درچ چارتگ انت، بر چارتگ انت، اے درو اوکے کتگ انت، گڑا نشتگ، گڑا چک چارتگ انت، اے کجیں، آ کجیں۔ اے روچ ءَ کہتے رحیم ادا موجود نہیں۔ کہتے نندی، دست دیم شودی، دانکہ شپ بے پدا۔ صبح، شام ٹائم یک دو رندا چکاں جست کن، رحیم کجیں؟ ہاں، انی ہمدا بیتا۔ رحیم پدا منی ہم عمر بیتا۔ وفات بیت رندا انیگا۔ اور منی باز شریں، مطلب، میں سنگت، منی سنگت، چونکہ منی ہم عمر بیتا، پدا منی عزت بیتا۔ منی سنگتی ہمائی گونا بیتا۔ ما نشتگانی ساحر ءِ اوندے کرا، شپیں ورگ مرگ کے وارتی، گڑا ٹی وی چارگا، خبریں مبریں۔ لوگ ءَ درو چک مک نشتگاں، ما ہوں نشتگاں۔ رحیم گارے۔ اے نشت ٹی وی چارگا، اچانک بیا رحیم بپتری لوگا۔ اتے رحیم، رحیم تو کجا بیتگے؟ اے گو، ابا ما ہمدا بیتگاں۔ شی، گڑا من کجا بیتگاں؟ اے مختصریں جواب ءَ داں کہ ہپتگی ہم نہ کندے۔ ساحر داد بھائی۔ اچھا، پدا وت نہ کندتگے، اے نہیں کہ آئی کندینگ واسطہ کتا یا وت کندتگے۔ آئی باز سنجیدگی سرا آئی اے کسے جنگدا۔ اور من کجا بیتگاں؟ تو من نزاناں کجا۔ اے ساحر طبیعت ہے۔ شاعری نیمگا ساحر ءِ کہ ما کاہیں، حسن منی تئی گپ و تران کہ استیں ہم جاری ہے۔ اور اے بانک جمیلہ ءِ کہ استیں مہریں کہ ما آئی چاہا ورگا ہیں، آئی کہ استیں ہمینچو محبت مہر مرداتا، ما آئی چہرگا، آئی تہا چہ اے گپ و تران ما ناکو مراد ساحر ءَ پورا انو فیل کرنا، محسوس کرنا کہ ما اے لوگا نشتگیں، پورا ناکو مراد ساحر چپ و چاگردا آئی روح ترگا ہیں، ما کستے آئی اشکنگا ہیں، محسوس کرگا ہیں، مارگا ہیں۔ اے ٹائم کہ بلڈ پریشر بیتگی نا۔ اے یک ماس چیز۔ اچھا، آئی بلڈ پریشر چیک کنوک پدا من بیتگا شپا۔ اچھا۔ آئی بی پی اپیٹسی بیتا۔ گرا بیتا وا۔ شپا بیا واجہ بلڈ پریشر چیک۔ ما گتا ایر کو تو وتی کرا نہ پیتا۔ ٹھیک ہے۔ اور ما اتکگاں ہمروچ بری بری ما اتکگاں۔ حسن سک دوست بیتگ، حسن نے، حسن گونڈوی بیتا، ادا آئی مات بیتا، ادا بیتا مئے لوگا۔ ہاں۔ مئے لوگا۔ حسن باز دوست بیتگے۔ ہاں۔ او دگہ مردم۔ اچھا، بلڈ پریشر تو چیک کرگا اتکے؟ بلڈ پریشر چیک کنگا یار وہدا ما اتکگاں۔ بی پی آپریٹرز کے گون بیتگے۔ ہاں۔ آئی چین ہوں وت بوتکگے، وت کشتگے، اوکے کتگے، من داتو چیک کنے۔ چیز، ما چیک کتا۔ ما چیک کتا، ہلاس کتا نا۔ پدا کہ ما ہلاس کتا، ما لوٹتا، ما بندہ نیت، نہ، ترا پجا نیاری۔ آئی اے لہتے اصول بیتگا، ما زانتگا۔ اچھا، بلے چو بیتا، مزہ اے گپ پیش کہ برے برے چو بیتا، ما بلڈ پریشر چیک تو، بلڈ پریشر 400 ایں، 300 ایں یار۔ ہاں، سر صاحب، مشتاق واجہ ترا را ہچ نہ بیگیں، سر نہ ترگیں نا۔ شیر نہ من پرواہ نہیں۔ شر تو چے وارتا؟ من ہچ نہ وارتا۔ ہمیں جمو، ہمیں منا را ہمیں لاردن تو داں، ما وران، من دگہ ہچ نہ وارتا۔ ایشی پدا دارے، ابا تو مرچی سورے مچی نہ وارتا، لاردن۔ برے برے مردم دل لوٹ۔ سورے مچی ترا وش بیتا یا۔ یک رندے شتگے، بی پی آئی ما شتگا، جمو ما شتگا ہوٹلیا، مزنے مزنے ہوٹل ہم سنگتے برتا۔ حلیم گراستگے۔ ہاں۔ حلیم ما زندگی نہ وارتا۔ بس یک روچے ما گوار مار درو جمع بیتا۔ ما حلیم گراس۔ حلیم اٹکو مگا ابا اشی گڑا مرچی ما ورائیں لوگ حلیم ما۔ ہاں۔ گڑا وارتے میں کسا جو انگا بھی حلیم گراتا من پتا تھے، پتا بے بس کر حلیم نہ وارتا۔ ہاں۔ گوشی ما دیکھے جا کے نہ ورا۔ اے زیادہ وتی ٹریڈیشنل ورگ وش بیتگ۔ اگا اشی ما منی تری ہے نا، اشی مات، ہاں۔ تری زت کے۔ بلے انچی وقتے ما شتگاں، ہمودا چہ نارشت آورتا، چو ایر کتا، اشی جمو مئے نارشت نیا، پجے آورتگاں۔ ہاں۔ مئے نارشت انچو تو پجے آورتا، اے مئے نیا۔ ہاں۔ مالک کم آپ ما کتا، کتا شاباشی۔ مئے نیا۔ پجا کا آورتگاں دی چیز۔ یا مئے چیز ہرتی بیتا نا، دست ورگے پجے آورتگاں۔ تو اصل وتا یہ گوما کدی چو نشتگے ہور ورگ وارتا، تئی گوما چو ما، وتا؟ من خیر یاد نہ کن، ہاں۔ ما کدی شے یا تو موقع نہ بیتا یا شاید ما وارتا کسانی من یاد مکا۔ تو کسانی بلے 24 اکثر ابو من انچو بیتا کہ ماتکا ورگا بیتا، ہاں۔ ما چو اور منا شاید شما گڑا بانک جمیلہ ہور نشتا وارتا پت، ہاں۔ چک، نماسگ ما ادا نے، ہاں۔ ادا میں کمپن مزن بیتا۔ ہاں۔ انی ٹھیک ہے، تگردی من پتا ما پچ کتا ادا۔ صحیح۔ تگردے پچ کتا، نی ما برات، گوار، پت، چوک ادا نشتگے ورگ وارتا، منی پتا یک انچیں چینے بیتا کہ ورگ وارتا، لازم چیزے نہ چیزے وارتگے، معنی کٹگے آورتگے، ہاں۔ موسمبی آورتگے، ہاں۔ پروٹ آورتگے۔ نی ما درو اور بیتگے ورگ وارتا، پروٹ وارتا، پدا پاد اتکگے۔ صحیح۔ اور ما ورگ وارتا۔ صحیح۔ چو مطلب گڈی وہدا کہ اے ٹائم نادروا بی، ناکو نادروا مطلب ہما جنک کہ بیران بی، ہما کہ سعیدہ۔ سعیدہ بیران بی۔ ہاں۔ اے ظاہریں بلاہیں یک، ہاں۔ آئی واسطہ بلاہیں غمی ات۔ ہاں۔ گڑا ادا شمے گوما مطلب کدی آئی ءَ وتی چو مایوسی ظاہر کتا کہ ما بلوچی ءِ انچو مزن نامیں شاعرے آں، ہاں۔ اور منا ہا وڑا کہ استیں منی قدر بوگ لوٹی۔ ہاں، پیم چو شمے گوما گلہ کتگی کدی؟ ہاں، کوئٹہ ءَ شو نا۔ جا۔ اکبر منی کرا انگا ایرے۔ ما وت کرا ایر کتا۔ ہاں۔ کوئٹہ تے شت وت من پہ دل پروش بیت۔ سمجھتے؟ جا۔ کوئٹہ ءَ شو، اشی ایوارڈے بری چیے؟ جا۔ نہ داتا اکبر بھی لکھتگ انت، امامی اکبر انگا ایر کتا کہ منی کرا ایرے۔ چی گوشگ ءَ اتاں من بیال بیت۔ ہاں، مطلب ہمے قوم ءَ مطلب گلہ کنگ ءَ۔ گلہ، ہاں۔ منی پت ءَ ہمے گڑا ہبر کت، اشی ما روگ ءَ، اشی جموں ما روگ ءَ آں۔ من گو ہاں، کوئٹہ روگ ءَ آں۔ یک شپ بیگاہ بیتا در اتکا گڑا سجی شپر سیمتے سو روچا رستا گڑا پون کتا مارا رنا کہ ما شتگاں رستگاں۔ گڑا یک رندے بزاں پتا چونکو روگ ءَ اشی جموں من گو اشی منا کسی وام پر نے۔ سمجھتے؟ من پتا نے وام برتا نے داتا، سم حساب گندو ازدی پیما۔ منا کسی وام پر نہیں، او من روگا کٹم، ادا نشتگی من پچو۔ گا، ابا تو چیا جو شش انسانے راہے راہبندے بکے من مرتا۔ نا، آئیا چی، آ تنگا 25 روچ نیستے من پیت مو۔ پیت آت نا، پیت ہمودا تی دل پروش بیت من پیت۔ یہ ہم کوئٹہ ٹی وی۔ کوئٹہ ٹی وی، کوئٹہ ٹی وی ہے، من گوشتا، منی سر بے کپی کوئٹہ، من ماسنارے بھی گوشتا، مستم کوئٹہ والے عجب کرم۔ گوشانے من پیت قاتل ہما بیت، من پیت دل پروش بیت ہمودا چے۔ گڑا من پیت سم آپ ہم نیا گڑا۔ صحیح۔ بلے مطلب چو مذاق، ابر، ہمسائیگیری، وتی نزدیک چو مردم ہم پت کرت چے میتا کہ ساحر ترندے نا۔ ہاں، چنے۔ پر رندا ہمسائے، ہمسائے شتگاں اتک۔ شاعری حوالہ کہ ما حسن گپ جنے، چونکہ تو وت ایک نوجوان نسل نمائندگی، ایک شاعری ہے اور تو نبشتہ کرے انگتا شاعری۔ مراد ساحر ہے، مطلب شاعری، ما مراد ساحر شاعری ء وتی وانے آ آؤٹ ڈیٹڈ نہیں، تو پورا ہر دور، ہر زمانگ ء کستیں فٹ ہیں۔ آئی ء عشقیہ شاعری بھی بھی، آئی ء کستیں راجی شاعری بھی بھی۔ ای زمانگ ء انو کہ ہستے وہد ء، تئی ای وہد ء مراد ساحر ء شاعری نوکیں نسل ء، نوکیں پدریچ ء، تی بلوچ چاگرد ء واسطہ آئی ء مطلب چی مقام ہے آئی ء؟ سک جان، اے مزنیں شاعری ء بابت ء تو منی وڑیں یک نزانتکاری ء جست کنگ ء اور پدا آئی ء شعرانی بابت ء۔ ساحر ء شاعری ء مستریں، منی خیال ء آئی ء زندگ بیگ ء مستریں سبب ایش انت کہ آئی ء وتی شاعری تہا زندگی بیان کتا، زندگی ء چست و ایر کہ استیں پیش داشتگاں۔ آئی ء انسان ء فطرت ء را کہ استیں کیچ کتا گو آئی ء را چو پورٹریٹ ء وڑا دروشم داتا وتی لفظاں گوں او پیش کتا۔ اے انچیں لہتے چیزاں کہ ہلاس نہ باں۔ مثلاً مرزا غالب ء را ما چے بگوشیں مرچی ہلاس ہیں۔ مرچی کہ چنچو ساری ساری شاعر۔ بلے مرچی تو آئی شعر ء وانے تو یلا مرچیگیں شعر ہے۔ جی ہاں۔ اصل ء گوں آ گوں زند ء بندوک، تی زند آں کہ ہستیں، تی چاگرد آں کہ ہستیں، چاگرد ء و زند ء چست و ایر کہ ہستاں، چونکہ ہمایانی نمائندگی ایں گڑا آ شاعری ہم بی۔ آ یک محدودیں وقتی شاعری نہیں، ساحر صاحب ء شاعری۔ آ یک مخصوصیں نظریات ء گوں بندوک شاعری نہیں کہ ما گوشیں۔ آ زمانہ کٹی ء ختم آ گوں ابرم ء، ہاں، گوں زمانہ کٹی ختم، چون نہیں؟ چون نہیں؟ آ گوں فطرت ء، گوں ابرم ء، گوں زند ء ہمگرنچیں آئی ء شاعری، تو آئی شاعری ہست بنت ء پمیشکا۔ ترا چو یاد بی کہ ساحر ء گوں ہما مشاعرہ دیوان بوتگاں، چو یادگاریں مشاعرہ یا دیوانے کہ شمئے دمگ ء یا دگہ جاگہے مطلب بوتگاں، ترا چو یاد بی کہ کجے دیوان ء مراد ساحر ء شعر ونتا وا دیوان یادگاریں دیوان ء تئی یاد ء تہا؟ ہاؤ سر، ما چونکہ من ترا گوشتگا کہ ادا یک پیسرا چہ اللہ بخش قرار صاحب ء سربراہی ء یک تنظیمے بیتا، تو اودم اکثر دیتا ساحر صاحب کسے ما وا کسان بیتگیں۔ ما شتگیں ہما دیوان ء کنڈی ء نشتہ بیتگیں، ما ساحر صاحب وانگ ء دیستا شاعری ء۔ پدا رندا کہ ما وت اے نیمگا اتکگیں شاعر، شعر لکھگ ء بیتگیں۔ گڑا ڈنا کہ شاعری دیوان کہ بیتگیں، گڑا ساحر مارا برتا گوں۔ من، رحیم، ہما سنگت کہ بیتگاں، ما بیتگیں۔ گڑا سوزوکی ہم بیتگیں، ما رشتے بنندے پشتا۔ پشتا ما نشتگیں اور سوزوکی چلائینتگیں وت، اور ما شاعر ء شتگیں۔ اے ساحر گوں پلٹنا پیدا۔ لیاری ء اسپیشلی پروگرام بیتگاں، رحیم شاہزاد صاحب زندگ بیتا۔ آئی ء کستے یک سلسلہ شروع کتگا، من بے حالاں کہ 15 روچی یا ماہانہ، اودا کہ شاعری بیتگاں، گڑا ساحر ء مارا سوزوکی ء سوار پشتا۔ سوزوکی ء پشتا بنندے، او ما نشتگیں پشتا۔ گڑا سوزوکی ساحر ء گوں بیتا شتا، نورنان بیتا، برے اے گاڑی والا، برے آ گاڑی والا، چی وت آستے آستے اللہ انت کہ مردمی اتکا، ژوپگا در اتکا، بچکی اتکا موٹر سائیکل گوں۔ نورنان، نورنان کہ مارا برتگے، پدا مارا آورتگے لوگا۔ شرمندیں چاروک گوشداروکاں، اش ات مئے مرچیگیں مراگش، مئے دیوان، بلے مئے دیوان ادا آسر نہ انت۔ دگہ بازیں گپ و تراناں کہ آ گوں حسن علی حسن ء کنگی انت، ناکو مراد ساحر ء باروا، یا زند ء باروا، یا شاعری ء باروا، و لہتیں انچیں قصہاں، لہتیں انچیں گپاں کہ اشکنگ ء گوشے آ وشکند لگاں، بلے اشان توکا سکین ما، اشان زندگی ء سکین ما کہ یک شاعرے وتی چاگرد ء چون چاری، آ وتی چاگرد ء مردماں چون گندیت، آہانی گوما چون ہبر حال کن، گوما ہمراہداری بکنے۔ آؤکیں مراگش ء پدا کہ استیں ما اے ردا اے سلسلہ پدا دیما زوریں و گوما ہمراہداری بکنے۔ سلامتی بشما۔ بلوچی۔ مئے چینل لائک، شیئر، سبسکرائب بکنیت۔ بژن و مہجتی اندوہ، پہ منا بژن مہجتی اندوہ، پہ منا بژن و مہجتی اندوہ، وش نیاتکانا شات و گل داتو، وش نیاتکانا شات و گل داتو۔ زرت منا انگراں چگل داتو، زرت منا انگراں چگل داتو، اے منی واہگے بدل داتو، اے منی واہگے بدل داتو۔